واحد لابارتي لعبتها يلاه كملتها ساليتها افيك بواحد ليشيكي مات بلان سونتر دو ليشيكي كونتر واحد لو روس. هاد الايامات شويه طاح عندي ليل واحد شويه كنت كنوصل حتى ل 1600 و جو لو ديباس مي اكطوالمون جو ا 1562. المهم la partie fait des hauts et des bas. Et ce qui est intéressant فيها هو اني j'ai perdu euh, un cavalier tout au début où vraiment quand la partie est très très serrée. Donc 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 بقيت lorsque يعني تنقول الانسان il faut accrocher aux victoires jusqu'au dernier seconde. ولا لاحظتو راه هو كان فايتني في الوقت دونك اون تيرميني هو عنده 1 minute 15 وانا عندي 0.47 دونك ندوزو لاناليز. Voilà. Donc la partie peut-être avec un coup théorique C3. Moi j'ai joué cavalier F6 ou لعب G3 après E6 fou G2 D5 cavalier F3. وهنايا راه لاحظتو هاد نورمالمون خصو يخرج الكافاليي في هو لي بيان بون لو كولي بيان مي كيدرك لو فو ديالو دونك ما كيبقاش لو فو ديالو افيكاس في لو كولوار سونترال بلون. دونك لعبت انا سي 5 ايتي اكسيلون كو. ابري هو دار اش كيتسمى كاسل كينسايد ça veut dire rock le coup rock après D6 لعب هو يا dame B3. donc la dame B3 هو qu'est-ce qu'il veut faire maintenant كيبان ليه بحال بغا يدفع البيون E4 je pense. donc لعبت انا الكافاليي pour garder pour éviter باش يدفع البيون D2. لعب هو D3 roc. il a attaqué le cavalier en position de clouage avec la dame d'Eli. Moi j'ai attaqué simplement le faux pour chasser ailleurs. لعب D2 voilà. لعبت انا dame pardon la tour B8 la tour B8 pour حيت خصني نقدر نخرج الفو ديالي من سي من لا كاز سي 8 دونك خص يكون عندي لو بيون بي 7 يكون محمي. دونك هو حيد لا دام ديالو سي 2. لعبت انا E5 j'essaie par هاد لو كو de faire une ouverture sur le couloir E. donc حيد لعب le كيما نقولوا roi H1 faux F5. دونك هاد لو كو انا اللي درت ديال كو ديال F5 شنو كان عندي كنت غادي ناتاكي غندفع ابري لو E 4 داكور. هو غادي prend mon pion. انا je vais attaquer le pion avec le fou tout en gardant
ma position le couloir diagonal entre A7 et B1. Il a attaqué le fou. Je me suis retiré en arrière. Bon, حيد la dame diallo pour éviter avec le clouage le pion D3. J'ai attaqué, c'était une erreur qui va lire. J'ai attaqué le pion D3. Il a pris le pion. Moi, j'ai pris le pion avec mon cavalier. Il a juste gardé on ne sait pas, le coup exactement. Donc, c'était une erreur encore, C4 pour moi. Voilà, ici, il a هو حيد لو فو ديالو باش ياتاكي لو بيون ديالي في دي 5. moi شنو درت هنا moi aussi je me suis retiré de D6 pour garder mon pion. Ensuite il a attaqué خرج الكافالي ديالو باش ياتاكي لو كافالي ديالي. moi je me suis retiré. Cavalier D4. J'ai pris le cavalier. C'était une erreur. Il a pris le fou. Il a un léger avantage. Voilà. Faites le A6 pour éviter le fou prend mon pion. Lui, il a joué E3. Après, voilà, il m'a laissé la case. Il m'a laissé la case T3 pour mon pion. Voilà. J'ai joué, le coup, mais c'était une erreur. Donc j'ai perdu facilement une pièce avec une menace de échec et mat dans la position G7. Bon, ce que j'ai fait, c'est garder éviter l'échec et mat. Lui jouait le G1 par son roi. J'ai pris le fou pour détériorer l'attaque ديال mat في G7. Il a pris le fou. Voilà. J'ai joué G5 avec madame. Voilà. Il a pris le pion. Je suis pas ici, je suis pas je suis pas prêt à باش نتبادل معاه بلي غين باسكو هو عنده لافونتاج ديال ان كافاليي وانا ما عنديش. رجع هو كيحاول دابا يتبادل معايا باغي يتبادل معايا بلي دام، انا ما بغيتش دونك مشيت بعدت. لعب اف دام اف 8 اف 4 باردون. لعبت الروك يعني الروك يعني لا تور تي لا تور اف دي 8. اوكي دابا هنا شنو كنت بغيت ندير؟ دونك هنا شنو كنت بغيت ندير؟ كنت باغي نخلي هذيك، بغيت ندير له ديكوفير ديال الفو ديالي بشي اتاك اون اتوندون نشوف اللاعب شنو غادي يعطي ديكوفير باش نلقى هاد الكافالي اللي ورا الفو ديالي اللي ما محميش. فوالا هو بانت ليه اللعبه دونك ما خلاها بحال هكاك.
ما يعني ماشي خلاها بحال هكاك، يعني حرك الكافاليي ديالو او 4. لعبت انا بي 6 بور ايفيتي لو كود فورشيت بالكافاليي ديالو في سي 5. دونك il m'a attaqué le fou، مي لو فو عندي انا محمي، حميت انا لو بيون، يعني لو بيون اللي حامي الفو. داكوغ، هو il a fait une gaffe هنايا، ما عرفتش انا علاش حطها اون ايرور، ما عرفتش علاش، مي سيتي اون غاف بالنسبه لي هوايا، مي ما عرفتش انا علاش. يعني انا كنظن هنا في هاد لا بوزيسيون بقيت كنفكر كنقول واش ناخذ الكافاليي، ناخذ الكافاليي بلو فو، مي الا خديت لو كافاليي بلو فو غينزل هو بايشيك. داكوغ، غناخذ لا تور ديالو هو بايشيك، دونك ما غادي تربحني والو. ونين هنا عطاتو هو اون غاف. بلاتي الا درت لاناليز بيرسونيل كيفاش غادي ندير، فوالا. دونك كيقول لي هو خصك تخدم دير فو اف 5. دونك فو اف 5. ما عنديش فو اف 5، نو اف 5 سو دير خصني اف 5، خصني ندفع اف 5. ما عنديش اف 5، ما عنديش. دونك عندي بون سي با بون توت فاسون غادي نرجع. المهم عطاه اون غاف. داكوغ، بون جي اتاكي انايا لو الكافالي ديالو اون دوبل فوا، ما اتاكي لا غين. بون خسر لو كافالي ديالو، ف سي با انا هاد اللعبه علاش لعبها. دونك j'ai pris le cavalier avec attaqué avec une attaque ديال la dame ديالو. il a pris هو le pion. فوالا، جبت لا لعبت تور اف 8. ولا دار لا كود فورشيت لا تور ديالي في سي 8 مع لو بيون. طلعت انايا لا تور سي 5. بعد هو لا غين ديالو pour ne pas avoir l'attaque à la découvert. طلعت انا البيون ديالي pour éviter يتخد لعبت ا 5، لعبوا ا 3. Voilà, ici j'ai essayé de prendre le contrôle de le diagonal central. Il a pris le fou, j'ai pris avec mon pion, avec une découvert la dame. Attaque au découvert. بعد la dame ديالو h4. لعبت انا جي 6. لعب هو b4. j'ai attaqué la dame. c'était une erreur، ما عرفتش علاش عطاني une erreur، حيت دابا نشوف لاناليز بيرسونيل نورمالمون تيقول لي خصني ناخذ سي برون بي 4 بي 3. كنت انا برون بي 3 ما دونك سي برون بي 3 سي ولا ا برون بي 4 سي برون بي 3 ا برون. وي يعني كان كيقول لي خصني ناخذ هذا ياك. دونك ا يبا بروندر هذا هو، انا غناخذ باش غندير هاد لو موفمون. دونك انا j'ai pas pris le j'ai décidé de d'attaquer la reine. هو بعد فوالا لا reine ديالو باسكو هاد لا كاز كانت عنده، لا كاز لا سول كاز اللي يقدر يكون فيها الابري، لا reine ديالو تكون الابري. فوالا هنايا j'ai menacé la case H2. واخا عطاني هو سيتي اون ايرور، ما عرفتش انايا
Donc il y a le meilleur et le meilleur. Donc reine F5. خصني نمشي ل F5. واني الا مشيت ل F5 ما بانت لي فيها حتى حاجه زعما ما عرفتش انا ما حسبتهاش مزيان مي انا قلت انايا ما عرفتش اش كانت غتعطي ما واخا نشوفوا الاناليز شنو غادي يدير. عطاني F5 هو شنو غيدير H4 غادي اتاكي H4 هادي شنو يمكن لي ندير انا عندي بليزيور طونطاتيف منهم A7 بون انا مشينا في الاناليز بلا ما نمشي بزاف في الاناليز. دونك انا جي ديسيدي انني اتاكي ندير دوبل ايشيك ندير ناخذ لو كولوار اش اون مان ونحاول اتاكي لو بيون اش 2 هو دفع دونك بور غاردي لو بيون ديالو. فوالا انا جيت جي 6 المهم جيت لجي 6 باش نحاول الا حرك هو لا غين ديالو جو في اتاكي انايا لو بيون لو بيون اش 4. هو سيتي اون ايرور بالنسبه لي ما عرفتش انا علاش دار تحرك في الجي 2 بلو غوا ديالو. لعبت انا لا تور جي اتاكي لا غين ديالو دار ايشيك طلعت هربت لو غوا ديالي طلع لا تور باش يحمي فوالا باش يحمي لا كاز اش 4 حيت من بعد غيبغي يلعب بلا تور ديال بلا غين ديالو خصو يحركها دونك ما تبقاش هي مكارديه على هذاك لو بيون اش 4. دونك جي بري لو بيون il a pris فوالا هذه هي لو كو ديسيزيف في هاد من هنا صافي بدا عندي لافونتاج. دونك علاش لعبت انا هاد لا تور دونك لا تور لعبتها تما اول حاجه pour prendre le contrôle ديال complètement le couloir F d'accord et وملي كيكون لي تور مدوبلين تتكون عندهم اون فورس سبيسيال يعني ما كتقدرش يعني وحده حاميه وحده وكتقدر تاتاكي اون غافال يعني ما صافي كيولي عندك شويه لافونتاج. دونك لي كو كي فون سويفر غادي يكونوا ديسيزيف. دونك عندك دونك هو الى ايساي دو مشى الكولوار السي باش ياتاكي لو بيون. انا ما خليت لو بيون مشيت لا كاز لا دام لا كاز جي جوي دام جي 4 باش ندخل. هو عنده سيتي اون غاف بالنسبه لي دونك لعب هو لا تور اف 1. شنو درت انا فوالا j'ai fait un échec au découvert au même temps j'ai la reine ديالي attaqué à la reine ديالو ودرت un échec au découvert دونك ضروري خصو يحيد ليشيك دونك لا رين ديالو ما محمياش. il a pris la tour ديالو j'ai fait une fois encore une fois un échec باش نرجع لا دام باش ما تمشيش ليا لا تور ديالي. خدا هو لا تور درت انايا خديت لا رين فوالا ودابا بدا عندي لافونتاج. مشى هو بغى اتاكي لو بيون خليت له ليه حميت انا لو بيون الاخر الى اتاكي جي كلوي لا تور طلع هو لو غوا طلعت انايا لو غوا ديالي باش يشارك في لو باتاي فوالا.
هو بغى يخرج من الكلواج. دونك شنو بغى يخرج من الكلواج باش ما تمشيش ليه لا تور، حيت هذاك البيون لي كلير راه مسموم. دونك شنو دار؟ درت ايشاك. دونك هنايا ما عندوش، عنده اون سول كاز اللي هي جي جي 4. دونك تندير ايشاك مات بلان سونتر ديال l'échiquier. Et la partie terminée. أنا غير la leçon qu'il faut retirer من هاد كيما نقولوا هاد le jeu d'échecs هي il faut jamais يعني il faut jamais تقول بأنك صافي خسرتي. il faut toujours accrocher le victoire. ولا لاحظتوا راه مشات لي اون بياس في الاول وابري جي ريكوبيري ودرت اون بيل فينيسيون افيك اون ايشيك مات اون بلان سونتر ديال ليشيكي. اي بون دونك لا بارتي terminée avec une belle victoire هادشي اللي كاين.